بدو بدو خون باهات بیا بیا مال شو رام بدو اون بدو بدو اور اپ شو لی شو لی چه اور مت علی قدم مت میں نہ اگوم نہ نہ پال بھی شام راحت تے اپ تو تے دے کسو چه نہ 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 کھٹے تو موچو اندا اور بسات Thank you.
یاد لیتک، یاد نمکی صدیاد خونگر، یاد پشت اشکال صدیاد نیرشکال، یاد آروان لفت صدیاد پیپر.